ہمے سوب ءَ جنگیں، ہمے سوب ءَ جنگیں، سروں چٹگی ایں، کفن بیڑگی ایں، وطن کٹگی ایں، وطن کٹگی ایں، وطن کٹگی ایں، وطن کٹگی ایں۔ مرچیگیں اے احتجاجی دھرنا ءَ نندوک، من یک رندے پدا گوشاں کہ پروادہ واڈیلہ ہمے گپا کن۔ گوادر ءِ تاریخ ءِ اولی دھرنا کہ پولیس اسٹیشن گوادر تھانہ ءِ دیما بیگیں منشیات ءِ خلاف۔ او اے دھرنا ءِ تھا نندوکیں منی کرا مذہب ءِ کماش و پرجوشیں ورنا و دنیا ءِ امیر تریں سرزمین ءِ غریب تریں، مظلوم تریں و مقہور تریں عوام، سلام علیکم۔ ما مرچی حق دو تحریک ءِ نیما منشیات ءِ خلاف کہ احتجاج بیگیں، اشکنگا گوشی بازیں روبائی ءَ گل کتا تولگیا۔ ہما روبا نے برتا لٹک کہ دریائے پلگا ٹالر، ہاں؟ ہما کہ بارڈر ءَ وتی دیم سیاہ کتگ و ایف سی ءِ دلالی ءَ کرگا، آیاں گل کتا زنا آ کیس یل داتگ تے نوکیں کیس زرتگ۔ بلے لانکیگ مارا چیا بجاں، یکے منا، یکے مولانا، ہر بلوچ ءَ، اے مئے کواراں، کواراں توکا معاہدہ مانا، ہر دمان ءَ ما چارگے رہے۔ آ معاہدہ کہ شما کتگا، ہر دمان ءَ ہما معاہدہ ءَ اے ورنا وانگ ءَ چارگ ءَ۔ او سجیں تیاب ءَ جیونی ءَ بگر تا گڈانی ءَ ماہیگیر، ناہدا، ورنا و عوامانی چم سکاں کہ وزارت فشریز وتی دیما سیاہ کنگے یا وفا کنگے وہ معاہدہ ءَ۔ وزیر اعلیٰ وفا کنگے یا وتی دیما سیاہ کنگے۔ ہمے ڈولا بارڈر سرا بھی ورنا دوربین گونا کہ چے بیگے نہ بیگے، یک ماہ شما لوٹتا۔ اے ماہ ءِ توکا زاناں ہما پیسرا شما ٹالراں چہ زر زرتا ءُ پدا زاناں راہ دئیگے تاں۔ بلے ما گوشاں خبردار، مئے اے صبر ءَ آزمائنے ما۔ شما اگاں وتی بلوچی زبان ءَ نموکے، ما بلوچی زبان ءَ گوں شمارا معاہدہ کتا و شمارا چہ لکھتا زرتا، پمے خاطرا مارا یقین بیتا کہ باندا شما منافقت مکنے۔ او آ معاہدہ سرا باید عمل بہ بی۔ اگاں نہ بیت، گڑا ما ہوں زندگیں نہ مرتگیں، پچا ما فیصلہ کتا، آ روچی کہ سنگ کفن پوش ریلی درتکا، انگا مارا ساہ مانے، ما نہ مرتگیں، ما مرگا کو کہ تیاریں، گڑا معاہدہ سرا پورا کنگے۔ منشیات صاحب، بلوچستان ءِ تہا منشیات، مادر پدر آزاد منشیات فروش پرچا؟ منشیات فروش معزز ترین مردم زانگ باں پرچا؟ منشیات فروش ادا ادارہانی دفتر ءَ گرمتریں کرسیانی تہا سرا پرچا ننداں؟ ہمے خاطرا کہ بلوچ ءِ نسل کشیا کنگا، ہمے واسطہ تو آیاں عزت دئیگے؟ تو چے گوشے بلوچ زاناں بزرتیں شوانگاں، نہ زاناں مارا گوں چے سازش بیگے؟ بلوچ بالکل سرپداں کہ اے پلانے، اے سازشے۔ یک نیمیا تو مارا پہ ہما درستیں چیز کہ مئے حقاں، آیاں چہ مارا چہ پلتا، تیاب پلتا، بارڈر پلتا، روزگارے، تعلیمی ادارہ چک رواں وانا، آیاں تو چست کنے، بیگواہ کنے۔ بگوشے شیم۔ آیاں تو بیگواہ کنے، آیانی لاشا دور دے، بلے منشیات آزادیں۔ منشیات ہرچے بکاں بکاں۔ اے چیک پوسٹ، اے چیک پوسٹ کہ حق دو تحریک ءَ گوشتہ مئے تذلیل ءِ واسطہ کہ تو جتگاں، آیانی خلاف ہمے چیک پوسٹاں شمے پونز ءِ چیرا چہ ٹنائی ٹن منشیات آئیگیں۔ اے منشیات ہمے شکل آئیگا۔ امریکہ ءَ ریڈ انڈین ہما زمانگا، اے امریکنانی یورپین دزانی ملک نہیں امریکہ۔ امریکہ یک قومی ملک بیتا، آئی ءَ را گوشتگے ریڈ انڈین۔ چے؟ ریڈ انڈین گوشتگے۔ اے دز کہ سجیں یورپین اودا لڈتا، آیاں ریڈ انڈین کشتگا، آیانی سرزمین سرا قبضہ کتا۔ مرچی دنیا گلوبل ولیجے، یک میتگے۔ اے 6 انچی موبائل توکا سجن دنیا تو گندے۔ مرچی پہ تیر تپنگ یک راجے ختم کت نکن۔ یک نیمیا کستیں آ گڑا چو ختم کن، ہمیں سازشیں منشیات ذریعہ۔ 10 لکھ، 10 لکھ مردم بلوچستان ء نوجوان منشیات شکاریں، منشیات عادی ایں۔ یک مردمے میری تو یہ کل کنے سئے روچا یہ پرس پتر سرا نندے۔ بلے فیملی آئی فیملی، خاندانی خاندان، مات و گوار و پت، سالانی سال، ہر دمان، ہر منٹ، ہر گھنٹہ یا پرس دارگا ہیں وتی بچانی واسطہ کہ تباہ کتگاں شما۔ او ما، منی یک بدیں عادتے الوتی گوں من نبی۔ او ما تچکا گوشاں، ما پولیس اسٹیشن دیما اوشتاتگاں۔ پولیس ء گوں اور، پولیس ء ہم، پولیس ء باز وہدا لاتے مردم گپتا۔ منشیات فروش، بلے آ منشیات فروشاں کارڈ گون بیتا۔ چے؟ کارڈ پیش داشتا، ما پلانی مردمے۔ شرم کنگ لوٹی آ ادارہ ہیں، منشیات فروش یعنی مردم کہ بلوچ تباہی باعثاں۔ ادا نسل کشی کنگا آ تئی مردماں۔ ما سیدھا تچکا تچک گوشاں، عوام ادارہ آں کہ تیوگیں بلوچ عوام ہلوتی کنگے نہ، بلکہ جہرن علی الاعلانیہ یک دگرا گوں دیوان کنگا کہ ادارہ ملوثاں منشیات فروشیا بلوچ نسل کشیا۔ اگاں نہ شما ملوث نہ، گڑا کاروائی بکنے، شما وتی ناکوزت مکنے۔ شمئے زامات ء شما داشتگاں، چانی دست پادی نی کتگاں۔ ایشاں میری نمبر پلیٹ شما جتا، اے گوادری گاز ایشاں مان بانے دلالاں کہ وتی قوم ء وتی نسل کشیا کنگا مخلوق ء ورنایانی۔ اے شما معتبر جوڑ کتگاں، چوشیں معتبراں بلوچ بے ایشاں بے بھی نہ کن۔ تو دومی مردم گوشاں یک تانکہ مولانا چست بیتا، تحریک دیما روگیں۔ واقعی یک نڈریں مردمے بلوچ سرزمین ء پیدا کتا، بلوچانی قیادت کنگیں، آئی ء وتی زمین ء، وتی قوم ء، وتی ننگ ء، وتی ناموس ء کسیں احساس ہستیں، پمی خاطرا میدان ء در اتکا۔ اور راجا بھی ما سلام کناں بلوچ مخلوقا کہ مولانا ء گوں ہمکوپگی کنگایاں۔ اے لہتیں مردم پدا مارا کدی کدی جست کن، اڑے پلانی چیا نہ؟ اے پلانی بلائیں مردمے، آ چیا جہد نہ کن؟ آ پلانی ء کانٹ پریں، آ پچا نہ کن؟ انڈیا ء آ زمانگا انگریزانی حکمرانی ء، کئی؟ انگریزانی حکمرانی ء۔ گڑا یک غریبے ہمودا چپراسی ء، ہمیں کیپٹن کے آ نہ، مرچاں مئے کرا بھی ہمانی غلام بیتریں، کیپٹن کے دندے مست کس دارگ نہ بن۔ کرنلے گڑا دارگ نہ بے، کانٹی پہ تاکہ گواتگی مکن۔ اچھا، کیپٹن کے بیتا، کیپٹن کے کرا اے بزگا چاہ برتا آتا، یک روچے ہمیں چار اتکا، چار اتکا، کیپٹن زبرتا ہمیں چپراسی ء را انڈین ء شہماتے ہمیں انگریزا۔ اشیا کہ شہماتے جتا، آئیا شہماتے بدلا اشیا مشتے جتا۔ مشتے جتا، اے کیپٹن ٹیبل ء چہ کلچی بیتا کپتا۔ اے شتا وتی مستریں افسر کرا۔ گوشی، بیا اے انڈین ء گو وارتا، اے مئے غلامے، ایشی ء مارا جتا، ایشی ء پھانسی بدے تانکہ آئندہ یکے انگریز ء سرا دست چست مکن۔ آفیسر کم بوزانا سمجھداری بیتا۔ آفیسر ء اے گوشتا، تو یک برے صبر کن، برداشت بکن۔ 50,000 روپیہ، ہمیں روپیہ، ہمیں زر ہے نا، 50,000 آ ٹیما سک باز بیتا، بلکہ 50 لکھ زوری جتا۔ 50,000 داتگی ہمیں کیپٹن کا، گوشی، برو ہمیں انڈین ء بدی ہمیں چپراسی ء۔ او آئی ء چہ معافی اوں بلوٹ۔ ایشی ء کہ چپراسی ء 50,000 داتا، چپراسی در اتکا شتا، پدا کاربار ء لگتا، کارباری کتا، سجیں شہرا اودا نامی بیتا، فلانی آ زمانگا چپراسی بیتا، بلائیں کارباری مردمے، بزنس مینے جوڑ بیتا۔ گڑا یک روچے پدا ہمیں کیپٹن ہمیں مزنیں افسر ء لوٹائینتا، چی تو چوکاں؟ فلانا مرد ترا یاد بی، فلانا سالا تو شاماتے جا، ترا مشتے جتی چیاو۔ اشی نی برو، اشی محل توکا، اشی گارڈانی دیما، اشی نوکرانی دیما، ہچ جست مکن، اشی شاماتے بجن، اشی ری ایکشن بچار۔ ای چی کن؟ ای پدا شت، شت ہمودا مرد لوگا، مرد تواری کو، تواری کو، ور دات شاماتے نا۔ شاماتے جتی، اے ہچ نہ گو، منافقانہ بچکندگی جتی۔ اے پدا اتک افسر ءَ گوشتی، من جت ایشی ءَ ہچ نہ گو۔ گوشی آ وہدی آئی ءَ وتی عزت ءَ پہ جنگ کتا، وقار ءَ پہ۔ آئی ءِ عزت ہما روچی 50,000 ءَ ما بہا زرتا، نی آئی کرا عزت نی، آ گپ نہ۔